فمونگا گرانا او زمون ماما تالا مونگ راوڑی ننہارون دی ستا پپراغت مون خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی تو چی فارغی گلر مقام دی شولو گرانا اے عبیداللہ سے مون خوشالیو دخ پلزانا تو چی پارغی گلر مقام دی شولو گرانا اے عبیداللہ سے مون خوشالیو دخ پلزانا ہر خواہ آوازو ندی دا مرحبا ہر خواہ خوشبو یعنی بہارون دی اے پمونگا گرانا او زمون ماما تالا مونگ راوڑی ننہارون دی ستا پپراغت مون خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی اے زمون ماما چی منور پا بخاری شولی مونگا دے خوشالیو چی وارث دا پاک نبی شولی اے زمون ماما چی منور پا بخاری شولی مونگا دیر خوشالیو چی وارث دا پاک نبی شولی تاسو پا نسبت دا صدیقی شولی رب مو پورا کڑی ارمانون دی اے فمونگا گرانا او زمون ماما تالا مونگ راوڑی ننہارون دی ستا پپراغت مون خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی تاسو پارغی گئی ابراہیم سب دے خوشالا زلان تیاری لالنن نثار ہم دے روخانا تاسو پارغی گئی ابراہیم سب دے خوشالا زلان تیاری لالنن نثار ہم دے روخانا ستا دا پراغت شلا صدا صدا ستا سدی عزت سلامون دی اے پمونگا گرانا او زمون ماما تالا مونگ راوڑی ننہارون دی ستا پپراغت مون خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی تا دا مستقیم او دا وحاب دا زڑگی سر تا زمونگا معاشر او زمون دینی رہبر تا دا مستقیم او دا وحاب دا زڑگی سر تا زمونگا معاشر او زمون دینی رہبر تا زمون دزڑونوی خلا خلا رب در لا در کاڑی عزازون دی اے پمونگا گرانا او زمون ماما تالا مونگ راوڑی ننہارون دی ستا پپراغت مون خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی
دا عزیزی سے پا قلم یوسو اشعار دی دا اسماعیل سے پا آواز بندی سنگار دی دا عزیزی سے پا قلم یوسو اشعار دی دا اسماعیل سے پا آواز بندی سنگار دی تشولی زمونگر نما گلا تا تڈالی کڑی موشیرون دی اے پمونگ گران او زمون ماما تا لمونگ راوڑی ننہارون دی ستا پپراغت من خوشالی گنن ستا سرا شامل زمون روحون دی دې خستا او کلی نظم فرمایش کړی دی ډیر ګران او محترم رور قاری نثار احمد حنفی او جناب مستقیم صاحب او کلام دی د ګران رور رحمت الله عزیزی په आवाज دی د قاری اسماعیل قاسمی صاحب.